زي دمت حفاش إرترا أقول قلت تقرنيايو سلام سمعت مدبات دمت حفاش إرترا خميت خونو نلومي مزلنا نايقعو جزي استأساسر مسؤوتوتن اتطاونة حرش هالزامد مع التحرشات مغنيات بمقبار عبعد مونغونتين الزوبا من دفرة بإسرا شدشن مسكرم نمد عالزر عفونا بحقرنا زملكات أبقرات حرستاي عطو صاميل سمارس تخير مدب حيزنا لكم قريبنا لنا بسخم تسأنح وكيل زينا زوبادو شويت قبر برحاني سناي من كتتار أب هاجرنا أتوتون أتطاونة حرشة نمعباين نمخباتن منيسر حرشة ببقوانو استفلالي تعرتات يكايد كمزلو ببخبابينا نعزابو زلنايو بمسارة الزدما أبز حلف عمتات مرزقات أزرقتي مقردنشن سرناين ناو حرستوت كزرقح تانيحلو كموزيت نايزي أبسرناي مس النعزب هزبناز تكملو زنبرة زر سرناي كاب حدا هكتار كاب حمو شخص بشو عطا خونتال سرناي زحفة الزنبرة أبز أوان ناب حرستوت بزرقح زلو مرو زر سرناي كاب حدا هكتار كاب سالاسخ ساب 4 خونتال سرناي كحفز تخايلون ناقحاتنا فلوتون حرستوتن موياوين اندما كبيلو يركب بز مسرتين بعر حقراو تكال حرشا مرمر حلحله دغالا زرعفون بمتقطاو نتي وحسم ازاو مغبي نخلو اب كله زبل تيما اب قبر نمترغام نبان زخون عفون امن داي زركب ابتي مع التحرشات مغنيات بمغبر نمجمرا غزي اب هاجرنا زكايت زلو مدقال زرعفون نمعزاب ابغرات حرستاي ممحدار كباب عد مونغونتي نزوا من دهرا 33 حرستوتن 12 خيلاتات حرشان ابسترخبلو تمكرون حسابنا ملوات مدب ابجنفر منيسر حرشان نزوا من دهرا كيلا لمعت بولي اتو فصحي تصفاصيون ابزحبو مغلطي أما محزر عفون نتبخبينا وزع الشرفي إنها تعدقة نحرستو زعدل زرقي بوشتوا عامن مدعال ناكل تولد مدعال مسرح أبها قراو تكال حرشا مرمرح الحلقة كايد حرمزنح أبزع عمت أو نوزوا من دفرة ناي سلسة ولدي ناي مدعال مسرح أب حموشة من محدارات كبابي شمون تعدتات بشمون تحرشتوت بطعلالا أب 4 هكتار كم استفتنا أبزا برحلو مجمريا دكايدنايو سلطنا حرستوتن كيلاتاتن بزعبا مدقال زرع عفون تخايدو ني حرشا بوتا وي ساي سيلكشن نبلو على 29 اكايدنا معقان غرات جي بي اس ميجر نبلو نايز غرات كا 1 زا عقنا ايزا غرات 0 فرقي هكتار وي 0.5 هكتار يا مالتيو قداماي محرس بتراكتر على 6 كالاي محرس على 10 مس مفلاي نجحي وي بغلبت سب دما خلت مستخخال نايت سلكو تخايدو مالتي مزرع على 23 كم زبز دنبوكو مالتي عقن زرقي نزاغرات تباهيلو زتعقنه 10 كيلو يو تمديبن يروح 7.5 انستيتي 2.5 دما تبعتاي تعديلو اب غبرزو على 4 كيلوغرام انستيتي 1 كيلوغرام تبعتاي يو ناي ساغان بارنس قعبال سلاز ترايو كلتا غزي اب كلتا سومون فللي سايبرمترين زبحال صربالو تنصيغلو أبلت أسران شعاتن ورح شدشته كمنستر حرشة نناي 8 كنتال زقمت كومبوست بحريا ودقي تعديل نظام حرستوت مالتي بزي كانتهم شمنت كيلاتات نخلهم كيلاتات نزوبا من دفرانه حدا معلتي حفشه ومبرهي بزعبا مدقال زرع عفون مقلاي سجنن كم زتوبهوا من كلهم ابن نقطهم عتب مكتتالن مقلاي سجن ككايدو ناي مقلاي سجن سرح ككايدو خم نصنحن انداغلصكو اب كبابي ايتي زتداقل عفون كال عفون كيزرائن زتزرئ أملاين زتجبر صعرن دخامن ون كبيد كم زنبرة يبرب. أب هجرات كالحرشة ومرمر حلحلة تمارا مارسنا زرعتي عطوا نقص أبرها أب هجرنا نمجمر سأوان تغال عفون كفر بمبقعو زحب نسرح مخان بمتكس أب هجرنا زركب عفون أب عمد 20 هكتار زرعن شو عيد الرجاز السرعن تحت عن مهرت زحفصون بمخانو هجرات كالحرشة ومرمر حلفنت بموساد
ኣብ 2007 ተበግሶታትን መጽናዕትን ብምክያድ ኣብ 2011 ሓበሬታ ብምሃብ ዘርዕፉን ካብ ዘፍርያ ናይ ወጻኢ ናይ ውልቅ ትካላት ዛጊት 11,000 ኩንታል ጥቃላዕፉን ከም ዝተዘርግሐ ኣብ ዘብራሃሉ ምስ ዘሎ ከቢድ ናይ ወጻኢ ሸርፊ ክቅጽል ከም ዘይክእል ብምግንዛብ ከዓ ኣብ ሃገርና ተዳቂሉ ዝፈርየሉ መንገዲ ምስ መሻርክቲ ብምውሃድ ከም ዝተሰርሐሉ ነዚ ሕጂ ካብ ሄክታር ካብ 60 ክሳብ 80 ኩንታል ምህርቲ ዝሕፈሶ ናይ 3 ወለዲ ጥቃላዕፉ ክፈሪ ከም ዝተኻእለ ብምንጻር ሓረስቶት ብሚኒስትር ሕርሻ ምስተዓደሎም ብዝግባእ ክጥቀምሉ ኣብ ዝተማሕፀነሉ ኣብ ዘስምዖ ቃል እንኳ ኣብ ዛብቃና ኢለ መጀመርያ ዛረፈቱ ንኩላህናኻ እንኳ ሕጉሰና ምክንያቱ ንሕና ከም ሚኒስትር ሕርሻ ከም ሓረስቶት ኣብ ሃገርና ንመጀመርያ ግዜ ጥቃላዕፉን ከነፍሪ ምብቃዕና ብጣዕሚ ዝሕጉስ ዝሕብዝ ስራሕና ሰሪሕና ኣብ ሓፂር እዋን በቲ ተገበረ ናይ ሚኒስትር ሕርሻ ናይ ዞባ ናይ ምምሕዳር ኩሉ ሓገዝ ብዝተገበረ ደገፍ ተበግሶ ኣብዚ ምብፃሕና ኣብ ሓፂር እዋን ብጣዕሚ ዝሕጉስ ስራሕ ኣነ ክሪኦ ከለኹ ምክንያቱ እቶም ናይ ካልኦት ንርኢ እንዲና ናና ሓረስቶት ናይ ብሓቂ ኣብ ዝቀልጠፈ እዋን ኣብዚ ደረጃ እዚ ኣብፅሒናዮ ኣለና እዚ ጥቃላዕፉን ከም ዝፍለጥ ዕፉን ባዕድና ኣሎ ዳርጋ ብሻውዓይ ደረጃ ዝርከብ ዕፉን እዩ ናብ 20,000 ገምጋም ኣለና ኣብ ዓመት ሄክታር ማለት እዩ እዚ ነፍሪዮ ፍርያትካ ክግምገም ከሎ ካብ 11 ኩንታል ኣብ ሄክታር ንላዕሊ ኸይዱ ኣይፈልጥን ኣይከይኒ ገምጋም ስለዚ ብሓፈሽኡ ትሑት ዓቀን ይህበና ስለዘሎ እንታይ ክግበር ኣሎ ዝብል ካብ ሚኒስትር ሕርሻ ተበግሶ ተወሲዱ ናብ ዝሓሸ ደረጃ ክንበጽሕ ኣለና ንሕና ኣነ ዘለኹ ትካል ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር ማለት እዩ ሓላፍነት ወሲዱ ለስራሕ ጀሚርዎ እዩ እቲ ኣጃምራናውን ኣብ 2007 ኢና ጀሚርና ኣብ ጥቃላዕፉን ምስራሕ ምስ መሻርክትና ምዃኑ ናቱ ውፅኢትካ ኣብ 2011 ዘድሊ ሓበሬታን ሚኒስትር ሕርሻ ሂብና ካብ ካልኦት ናይ ደገ ውልቀ ትካላት ፕራይቬት ካምፓኒስ ምዃነን ዘርኢ ዘፍርያ ከነቱ ጀሚርና ካብ ሽዑ ጀሚርና ልዕሊ ካብ 2012 ጀሚርና ልዕሊ 11,000 ኩንታል ጥቃላዕፉን ናብ ዓድና ዘርጊሕና ኣለና መዝኻ ምናልባሽ ብተፈላለየ መገዲ ፈቲንኩም ኣለኹ ውፅኢት እዩ ብዝኾነ ግን እቲ ናይ ወፃኢ ሸርፊ ቀሊል ኣይኮነን ስለዚህ በዚ መገዲ ክንቅጽል ከም ደይ ንኽእል ተረዲእና ከም ሚኒስትር ሕርሻ ኮይኑ ይዛረብ ዘለኹ ተረዲእና እንታይ ገርና እንደገና ምስ መሻርክትና ኣብዚ ዓድና ዝፈርየሉ መገዲ ክድለሎ ዝብል ምርድዳእ ተበፂሑ ብኡ መሰረት ካብ መሻርክትና ነቲ ዘድሊ ስራሕት ንምጅማር 8 የእቲና ገምጊምና ካብተን 8 ዝሓሸት ሓንቲ ኣተባሂላ እዚ ከዓ ተን 8 እውን ኣብ ግራት ሓረስቶት እውን ተፈቲነን እየን ካብአን ሓንቲ መሪፅና ናይታ ሓንቲ ወለዲ ከነእትዎ ክኢልና ብውሑድ ዓቐኒና እቲና ሓንቲ ኪሎ ሰለስተ ሓንቲ ኣንስተይቲ ክልተ ተባዕትዮ ምዃኖም ሓንቲ ኪሎ 3 ኪሎ ጥራይና እቲና ማለት እዩ እዚ ምስ ገበርና ናይ ምብዛሕ ዘርኢ ኣራሕካ እቲ ዘድሊ ነገር ግቡእ ሓሊና ክንሰርሕ ክኢልና ኣብ መወዳእታ ኣብዚ ናይ 2023 ክረምቲ ማለት እዩ 23 ጥቃላዕፉን ዘርጊሕና ኣለና ኣብ ዞባ ማዕከልን ኣብ ዞባ ደቡብን ኣብ ዞባ ማዕከል ዳርጋ ኣብ 35 ሄክታር ክዝራእ ተኻኢሉሎ ተጠቀምቲ ሓረስቶት 350 ዝኾኑ ሓረስቶት ዘርኤም ኣሎ ሕጂ እቲ ውፅኢቱ ቀሲልና ክንሪኤና ማለት እዩ ስለዚ ብሓፂሩ እንታይ ንምባል እዩ ንሕናስ ዘይንገብሮስ ነገር የለን እንድሕር ደሊና ማለት እዩ ቀንዲ ተበግሶ ስለ ዝኾነ ብሓፂር እዋን ንሕና ሓረስቶትና ኣብዚ ኣብፂሖም ኣሎ እዛ ሕጂ ትሪእዋ ዘለኹም ብዙሕ ሕቶታት እዩ ዘሎ ምምሕያሻት ኣሎ እዚ ንጅምር ኢና ዘለና ከም ጀመርትኻ ኣብ ፅቡቅ ደረጃ ኣለና ኢለ ኣነ ክዛረብ ክእል ምክንያቱም ምስ ናይ ካልኦት ሃገራት እንዲያ ነወዳድሮ ስለዚ ኣብዛ እዋን እዚኣ እዛ ሕይል ዝበለት ኣንስተይቲ ንሪኣ ዘለና እቲ ሰገን ዝኣለና ኣላ ናይ ክልተ ድቃላ እያ ድቃላ ስለ ዝኾነት እያ እቲ ተባዕታይ ግን ድኹም ኢሉ እወ ድቃላ ኣይኮነን
እንታይ ግን ናቱ አቅሙኻ ናብታ ንሰይት እንድሕራስ ጊሮ ታንሰይት ከዝሓሽ ውፅኢት ከም ትበና ርድዩ ገምጋም ናይዛ ሕጅን ዘርአ ዘለና ነፍርያ ዘለና ልዕሊ 60 ኩንታል ኣብ ሄክታር ክበና እዙውን ብውሑድ አቅም ክሳብ 80 ክኸይድ ይኽእል ተኽሎታት አሉ ስለዚ ንሕና እዚ ዘርኢ እዚ ናብ ሓረስቶትና ካብ ደገም ጽና ከም ንሸይጥ ከም ንጥቀም ንሓረስቶትና ባዕለና አፍሪና ናይ ምሻጥ ተበግሶ ስለዘሎ ሕጂዚያ ሓረስታይ ሳሙኤል አፍሪዋሎ ብጽቡቅ ሒዝዋሎ ኣብ ገለገለ ሃጓፋት ክራይ ይኽእል እዩ እሱ ቅቡል እዩ ዘሎ እዩ ሓደ ጸገማት ንምታይ ያጋጥሙ አይኑና ኣብ ግራት ኢና ዘለና ካልእ ግን እንታይ ኣሎ እቲ ናይ ዝናብ ምብዛሕ እዚ ናይ ክሊማ ለውጥ ኣለና ከምዚ ዓይነት ዝናብን ረኺብና ይንፈልጥና መዝጊብና ይንፈልጥና እዚ ኮይኑ ኢልናኻ ወቅቲ ክንቀይሮ የብልናን ቀንዲ ወቅትና ናይ ኣብ ክራማት እያ እክልና ብሰፊሑ ከነፍር ንኽእል እሱ ኣነ ዝቕየረሉ ዋላ ብዙሕ ረብሓው ዝህልወና ኣሎ ኢለ ኣይግምትኒ ምናልባሽ ኣብቲ ናይ ሓጋይ ስራሕ ካልእ ስራሓት ክንሰርሕ ይግባእ እዩ ኣብ ክራማት ግን እዚ ናይ ዘርኢ ምብዛሕ ንቕጻሉ ድሓን ናይቲ ተባዕታይ ምሕጻር ንቡር እዩ ከምኡ እዩ ባህሪ እዩ ከምኡ ኮይና ይበና ኣሎ ስለዚ ኣብቲ ዝቅጽል ግዜ ብዝሓሸ መገዲ ዝሓሸ ስልጠና ሂብና ሓረስቶትና ብብዝሒ ኣብ ክንዲ ብቃጾ እዚኣ ፍርቂ ሄክታርያ ብሰፊሑ በከምዚ ብጥሙር ሕርሻ ዓይነት መገዲ ምክንያቱም ንምሕደሩን ከሸግረና እዩ ነዞም ዝከታተሉ ዘለዉ ኣባላት ሕርሻ ከሸግሮም ስለዝኽእል ምናልባሽ ኣብ ካልእ ኣብ ዞባ ማዕከል ኣብ መጨረሻ ብርዳእ ተበፅሐ ኣብ ተወሰነ ቦታ ብሰፊሑ ብዙሕ ሄክታር ናይ ብዙሓት ሓረስቶት ክዝራዕ ይግብኦ እዩ ዝብል ምርድዳእ ተበፅሑ ዘሎ ኣብ ማሕዳሪ ናይ ዞባ ማዕከል እውን ነርዩ ሚኒስተር ሕርሻውን ነርዩ ከምኡ ዓይነት ምርድዳእ ተበፅሑ ስለዚ ንሕና እውን ናብ ከምኡ ኢና ኣብ ክንዲ ቃጽዖ ምክንያቱም ነቲ ምሕደሩ ከሸግረና ካልኦት ሓረስቶትካ ክዘሩ ስለዝግብኦ ንሕዞም ኣለና ስለዚ ነቲ ናይ ምሩፅ ዘርኢ ቦታ ኣብ ሓደ ንኡስ ዞባ ስፍሕ ዝበለ ቦታ እንዳስሰራሕና እንተንቅጽል ዝሓሸ ምህርቲ ክንረክብ ንኽእል ኢና የቐኒየልና እንኳ ሓጎሰና ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዞባ ደቡብ ክኢላ ልምዓት ፖሊ ኣቶ ክፍለ ማርያም ዓንደ ብርሃን ብወገኑ ኣብ ዘስማዕ ቃል ብግብርን ክልሳ ሓሳብን ዝተሰነየ ስልጠና ንሓረስቶትን ክኢላታትን ከም ዝተዋሃበ ብምግላጽ ኣብ ንኡሳን ዞባታት እምኒ ሓይልን ድባርዋን 6 ኣብ ንኡዞባ መንደፈራ ድማ 8 ሓረስቶት ብጠቕላላ ን20 ሓረስቶት ኣብ 10 ሄክታር ንኸዳቕሉ ከም ዝተዋሃበን ዛጊት ሓረስቶትን ክኢላታትን ብዝገበርዎ ውሁድ ስራሕ እውት መደብ ከም ዝተተግበረ አረጋጊጹ ከምቲ አቀዲሙ ክትቀጸንሐ ምሩዝ ዘርኢ ኣብ ምፍራይ ወይ ከዓ ኣብ ተታውነት ኣብ ምዕባይ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ኩላህና ንስሕተ ይኮነን ብኡ መሰረት ካብ ሚኒስትሪ ሕርሻ ንምሩዝ ዘርኢ ንምውሓስ ዘይተኣደነ ጻዕሪ ክገብር ጸኒሑ ገለኻኡ ካብ ደገ እንዳኣተኻውን ክኽየድ ጸኒሑ እዚ ካብ ደገ እንዳኣተኻ ክኽየድ ጸኒሐ ግን ዘላቀ ስለ ዘይኮነ ወላውነት ሓረስታይ ዘድልዮ ነገር ኣብ ምምራጽ ይኹን ወላ ብዓይኒ ወጻኢታት ተሪኻዮ ናይ ወጻኢ ሸርፊ ኣዚ ከቢድ ስለ ዝኾነ ኣብዚ ሕጂ እዋን ኣብዚ ሃገር እዚ ከም ዝፈሪ ተገይሩሎ ብፍላይ ኣብ ዕፉን ማለት እዩ ኣብ ስርናይ ርኢናየና ጽቡቕ ዓይነት ኣዝርእቲ ቀሪቦም ዝሓሸ ውፅኢት ንረኽበሉ ከም ዘለና ዘጠራጥር ኣይኮነን ኣብ ዝኾነ በረኻ ኸይድካ ሕጂ ወይ ግራውት ተኸይድካ እዚ ናይ መንግስቲ እንዳተባሃለ እዚ ዝተፈላለዩ ዓይነት ዘራእቲ ናይ ስርናይ ኣብ ዝኾነ ግራት ትሪኦ ዋላ ኣብዚ እውን ተሪኢና ሕጂ እሱ እዩ ደሎ ዳርጋ ዓብሊሉ እዚ ዕፉን ከዓ ሕጂ ዝተዳቐለ ዘርኢ ዕፉን ኣብዚ ተኣታትዩ ኣሎ ሕጂ እዚ መጀመርታ ብኸመይ ተኣታትዩ ስቂሉ ይኮነን ኣብ ሓረስታይ ወሪዱ እንዳ ምርምር ምዝምልከቶም ኣካላት ኮይኖም ዝተፈላለየ ፈተነታት ኣብ ደገ እንዳኸድካ ብዙሕ ተመክሮታት ክቕሰም ተጸኒሑ ብድሕሪኡ ኣብ እንዳ ምርምር ዝፈረየ ናይ ክልተ ወለዲ ሕንፋጽ ማለት እዩ ዝተዳቐለ ናይ ክልተ ወለዲ ድቃል ኣብ ግራት ሓረስታይ ከም ዝፍተን ተገይሩ ምክንያቱ ሓረስታይ ዝኾነ ፈቲንካ እዝንካ ቅድሚ ምባልካ በዓሉ ርኡ ከኣምን ክኽእል ኣለዎ ተባሂሉ ኣብ ዝተወሰኑ ሓረስቶት ፈቲና ኣብ ደቡብ እንድሕሪና ሕጂ ኣብ ንዞባ እምኒ ሓይሊ ናይ ተስፋይ ኣብርሃ ኣብ ንዞባ መንደፈራ ናይ ሙሳ ዑመር ኣብ ክልቲኡ ተፈቲኑ ኣብ ዞባ ማእከል እውን ተፈቲኑ ብሓባር ኣብ ዝገምገምናያ ትኡተት ልዕሊ 50 ካብ 60 ክሳብ 70 ከባቢ ተገምጊሙ ናይ ክልተ ወለዲ ድቃል እዚ ካብ ምጽእኻ ሕጂ ሳልሳይ ወለዲ ወሲኽና ነቲ እቶታውነት ኣብ ምዕባይ
نحن ترى نتصاوت لنا مهنياتو عبية منجستي منسترون زحزو الله أباني سرناي تراي جلي فينو تراي استمر كسبانة كابز خون نتي تحسوا نايتي باني أم هبتع أبتعنا استواسون مقبر عفون من تاي زي حواس تباهيلو إزون نبعلو تاريخهم ما تكرشني حرش زخون سلازخانة نزيد أتاتيو حجي أم دامر مرالو أبغرات حرستوت كا أب استفال عليه متعتات الله ونتي أبزوبانا ندحرينا انتهينا جرنا مجمرتنا إذا علامة نايزي مدقال ويكاسر على زرعفون أبز قرات حرستوت المتاون من تايو تدلي ندحرينا نتي زين حياة كبيرنا يوسع شرفين عقديلك واشتاع عمها ويكافلتها يعبيها تي تكنولوجي أب درجة حرستها أوريدك نفس خاطر إنما خال السيوت علامة مالتي انت نتفتح كينا سألنا يكوننا دوبا بيلنا يوم خمس بالكم مجمرتا سلطنة وهيبي أب عصوبتا يكون ولا هم كاوتي خان حرستا يكون كيلا توهيبي كاوتينا ون حال حاله بتذكاير نبره مسرح أو ببجزيو ندخلوا نتيجة زخي زولو نتفتح كم زكاتات الوقت غير جبراون كل حسابون تمرت توهيبي بدحريو أب قرات حرستا نسينا أم مسرح بتسحنا لنا هجنتاينا بستطعمنا لحرينايو سلسلة حادة أنا استيتي تبعتي إتينا كريتيو متعني ترينا سلسلة حادة سلسلة مسمر أنا استين ده حرجرنا حادة مسمر كاتبعتي أنتي مالتي أبزاق رازيا سلسلة ربعي ناتا أنا استيالله حادة ربعها تبعتي يالله تتبعتي المواسبي أزي كابت خالق مفراي فلي زبلو أنتيو سجن ملاي يالله تمزرع كله فين تزرعها سجن ملاي فلي يبليه إذا خمس حجة كم ناي مجمرت أنا أبجزي خرمتها سلازم نبرة انتهينا جرنا أب أسرح رشتوتنا أبزوانا فتينا لنا هذا من حيلي من دفرة دباروا فتينا لنا مالتي من دفرة شو من تحرشتوت أبدواروا من حيلين كاس شو تشحرشتوت علونا نفس وقفهم كباب فرق هكتار حيزوم علوه بدمر أو 10 هكتار أبزوا دوب يكايد علوه كله نحريهم مخاء من الباتنا يبرد كم ستة زجاجة من الزجاجات تدقق من مالتيو نسوق ديفكاكن دارجا أبتبق كنا تاسلزم حجز حشة زرعي حزنا خبز خنوات تسفان قبر تزو حجز كأنتايو تاسجن ملاي أزيا والسانيتها أبجزيات تآليات أنا ينستيتي يزبل زلهم نتخالص لتبلاش ولكا زرع مخان تريفو خبز وسايز خون مالتي تزيد الله مهر تغيبك أزغل زري السوء يكونن سلازي تخسر عليها قوم عينة يقات من دارجا كله بتزيد الله تسرحيو حرستا يكون كإلا توهايدهم سلا تسرحوا خا أبزي درجة زك بالصح تخايل الله أجيب حفشات زلنا نتفتات إزيو إذا نايسلست دقال ولدي خا أبانا تزرقي حلو كباب شدي شهنتال انتهينا تنقل لازلوا أبوتاتات نابن كاتلو سلست بحاله الحركة تحبيركم نخون زيش نهشيح متر كادرو زبهال ويكا زيرو نطبح عليه هكتار إلنا نقص ربح قاطع حرشة نبلو نركح لنا نسوى لنا حارستاي بسرناي أب كبسا أب كلها عفون كفتن سلطة هذا تعفون تحت وريد الله أبن الزوام عيني صرنا ما يمنع الرزاء أبزي زرينا لنا كابت زرعنا كسب حجز الله أزي أقول عليه وتيو كسب سلسته جنبو زري زلوا حيزو خمس الله حبريتها بتحنا له مالتيو سلازي زي يزمسل نقدر من قدنا حجتها يعني اختكس ده اللي زانا نركح تبال أوريدي توهيبكم على تي صراحة إسرائيل كانت فتنة يكون حزنا لنا أن نحن لنا زانا يشح متر كادرة صرنا يحسكم الله وشركم الله مش إسرائيل كيكونن عملنا يتزري سلستفلته أبزاش شح متر كادرة تا تكال زعامهم مالتيو دوكيعكم جبو أو جزيو سهيكم كله نتفتح تكايدكم انتهي تكتبكم تخيل كابزي أنا أبنت حمش تقنتال ترغيبكم سي حد عسريتنا هكتار يعني سا بنصارو كاب هكتار من حاسب كيو 5 كنتال تمثال الله عليه سلازي كله جراوتنا خمس جرنا عند حتى خنا خينايو تايكنا وتهم نخيل بجبرنا عهم من حرستنا مرأي سلازوهنا زون نقدر من قدك وسخنكم مدلي بحفش هذا النزنا يسترق على زرع عفون زي علامه حجونا بزدون ولا يكونن إذن استدق له خينون حد جزء سلاد زرع كتسالي نايزري قرب كلونا الله زخاف مسح حاله خينا حرستنا تأمامنا نسرحي أبز حاجة يزون بالسفح سلان خيد قال لهم كابزوا ما بزلهم نزي ودلوات كتصنحوا إيش كلا وزر اللي يغني لي أم حضرت من محدار كباب عد مونغنتي ويزرو تحين استسفاط يوم بوجنا من محدار خبابي أم عوات مدبات منجست بحفشة حرشة دم بفلاي نزمت ومدبات بقبون متكبر بس حرصوت الخبابي أبكون من السرح رشام هلا بمرققات قفيحنا جراجين بوتا يدلنا بسفيح تتحزو أبقالوت حرستوت كا زيادة كمعبل
كسفح كا يمنا مالتيو عجهم أقولنهم كأن هلون إحنا تلاقنايو أبصحنا نحرستاي كنت كبر كا أقولنهم علنا حلفوا طوالهم عن الزوا من دفرات ومعكلة تصفى ميكائيل حلف جنفر حرشات الزوا أتو برخة تخلص اللاسنقة حرصوت الزوا بمنقسم من يسرح حرشان استوها بالسرح بزقبع معمامهم بممقص ناوز أشهر فيه كاب حالك المدحن زكاين زلو مدعا زرعفهم بزحايا لدرجة حرصوت كسر حلون نزي فلوت دما بقبوا فتتهم كم حلالفون تلابيهم حرصت بوغانم نزغانفهم حصراتات نمملا منيستر حرشا زكايدو زلو صعد بمسكن نزوهبم عيو غزان متغبار دلونتهم بمرغغاز زنبروم حቶታትን ሩኢቶታትን ናብ ሞያውያን በመቅረብ ዝግባእ መልስ ረኺቦምሉ مباركس كبرى سماعت مدبا دمص حفاش إرترا نلوم زادلنا يتحسو إزي مثل نيرو بروك أو عخونا لنا أن نتمنخو نمكت سالكم دقيمة بمسكن وكيل زينا زبادو شويت قبر برحاني سلام